السلام عليڪم دوستو، جيئن ته دوستو ڪلهه کان وٺي جي فيس بڪ کوليو اٿم دوستو، هڪ پوسٽ منهنجي نظر جي اڳيان بار بار پئي گذري. ڪهڙي دوستو اهو پوسٽ؟ اها اها ته آئون اجازت نٿو ڏيان فيس بڪ کي يا ميٽا کي ته اهو منهنجون ويڊيوز يا فوٽوز استعمال ڪري. دوستو پڙهيل لکيل ڇوڪرن کان وٺي ڪري جاهل ماڻهن تائين به اها پوسٽ منهنجي نظر مان گذري پئي، هر ڪو رکي پيو. مون چيو ڇو نه ان تي ريسرچ ڪئي وڃي. جڏهن مون ان تي سڄي ريسرچ ڪئي ته مون کي خبر پئي ته معنيٰ ايترا ته پاڻ جاهل آهيون، ايترا ته پاڻ معنيٰ بيوقوف ٿي چڪا آهيون، ايترو ته ڪاپي پيسٽ جو ڪانسيپٽ وڌي ويو آهي جيڪو معنيٰ چڱا ڀلا ماڻهو جيڪي آئون نالا نٿو کڻان پر چڱا ڀلا پڙهيل لکيل ماڻهو جيڪي معنيٰ اهي پوسٽون کي ڪاپي پيسٽ پيا ڪن. معنيٰ توهان اگر پوسٽ رکندا ته آئون نٿو ڏيان اجازت ميٽا کي ته منهنجون تصويرون استعمال نه ڪري ته معنيٰ اهو ڪونه ڪندو. معنيٰ ڳالهه سمجهه ڪا مشڪري آهي. دوستو اهو جيڪو قانون هڪ نئون فيوچر يا هڪ نئون قانون چئون فيس بڪ ڪڍيو آهي ٻه ٽي ڏينهن کان وٺي اهو آهي ڇا ۽ ان جو توهان جي زندگي تي ڪهڙو اثر پوندو ۽ ان لاء توهان کي ڇا ڪرڻ کپي. هي ويڊيو ڏسجو توهان کي سڄي ڳالهه سمجهه ۾ اچي ويندي ته اهو مسئلو ڇا آهي ۽ توهان ڇا پيا بيوقوفي ڪهڙي پيا ڪريو. ٺيڪ آهي نه ته دوستو ڪيمرا رول جي نالي سان هڪڙو آپشن ڪڍيو آهي فيس بڪ جنهن جي وجه سان هو چوي پيو ته اگر توهان ان کي آن رکندا ته توهان جو جيڪو گيلري يا فون جو جيڪو ايڪسيس آهي ويڊيوز فوٽوز يا ميسيجز ڪجهه به اهو اسان ڏسي سگهون ٿا ۽ اسان ان کي استعمال هو ڪونه ڪندا. ان جو چوڻ جو مقصد اسين توهان کي سجيشن ڪنداسين، سجيسٽ ڪنداسين وڊيوز ۽ فوٽوز توهان جنهن شي ۾ انٽرسٽيڊ آهيو. مثال جي طور تي منهنجي گيلري اندر معنيٰ اگر ڪو گانو پيل آهي جيڪو هن کي خبر پئجي ويندي ته بابا محبوب فلاڻو گانو ٻڌڻ جو شوقين آهي هن جي اڳيان ههڙا ههڙا گانا اسين فيس بڪ تي آڻينداسين يا اهڙا اهڙا فوٽوز آڻينداسين جنهن شي جو ماڻهو شوق رکندو اهو گيلري ۾ ڪجهه شيون پيل هونديون آهن پنهنجي ٺيڪ آهي نه. ته اهي ان شيء کي معنيٰ ڏسندا ۽ ان شيء کي اينالائسس ڪندا ۽ ان تي اهو پاکي شيون سجيسٽ ڪندا پنهنجي اڳيان اهي شيون گذاريندا فيس بڪ تي ٺيڪ آهي نه غلط استعمال ڪنهن شيء جو ڪونه ڪندا ڇو جو اهو اهڙي وڏي ايپليڪيشن آهي ڪا مشڪري نه آهي جو توهان کي بليڪ ميل ڪري يا توهان جو ڪو استعمال فوٽو ڪري ۽ ٻي ڳالهه ته اهو پنهنجون فوٽوز يا ويڊيوز ڇو استعمال ڪندو ڇا ان کي ڇا مطلب ان کي ڇا ملندو ان مان اهڙي ڪا به ڳالهه نه آهي ٺيڪ آهي نه. هاڻ توهان ڇا ڪندا سمپلي سيٽنگ ۾ ويندا هي سيٽنگ آهي سيٽنگ ۾ ويندا هيٺ ڏسو ڪيمرا رول جو آپشن آيو آهي ان ۾ توهان جو ان ۾ وڃي ڪري آن يا آف جو آپشن آهي هن کي توهان آن ڪندا آن ٿيو پيو مطلب ته توهان هن کي معنيٰ پرميشن ڏئي ويٺا آهيو فيس بڪ کي ته توهان بلڪل منهنجي گيلري به ڏسي سگهو ٿا منهنجا مختلف شيون ڏسي سگهو ٿا توهان کي ايڪسيس آهي توهان معنيٰ ڏسي سگهو ٿا اگر توهان هن کي آن آف ڪري ڇڏندا توهان هن کي آف ڪري ڇڏندا ته مطلب اهو ٿي ويو ته فيس بڪ توهان جي معنيٰ اها رسائي ڪون پڄي سگهندو توهان جي شيء تائين. مثال طور گيلري جو ايڪسيس توهان جا فوٽوز وغيره فيملي جا اگر هوندا آهن يا بهرحال ڪجهه به هوندو آهي ماڻهن جو گيلري ۾ ڇا هوندو آهي پرسنل شيون هونديون آهن ماڻهن جي فون ۾ ته انهن تائين فائل مئنيجر تائين ان جي رسائي ڪونه ٿيندي پر هڪڙي ڳالهه توهان کي واضح ڪندو هلان دوستو ٿي سگهي ٿو اها منهنجي ڳالهه ڪرڻ کان پوء ٿي سگهي ٿو فيس بڪ منهنجي ويڊيو ڪٽي ڇڏي پر توهان پنهنجو عقل ۽ شعور استعمال ڪندا ڪريو جڏهن پاڻ ڊجيٽل دور ۾ جڏهن هن دور جديد دور ۾ پاڻ ويٺا آهيون فون استعمال ڪريون پيا معنيٰ پاڻ ڊيٽا جڏهن کوليون ٿا پاڻ فيس بڪ انسٽال ڪيو آهي انسٽاگرام انسٽال ڪيو آهي مختلف يوٽيوب وغيره انسٽال ڪري پاڻ هلايون پيا نه پاڻ معنيٰ هڪ سمجهو ته توهان پنهنجي زندگي جو ايڪسيس ان کي ڏئي ڇڏيو آهي زندگي جو ايڪسيس ڪيئن معنيٰ پاڻ جيڪو ڪجهه ڪريون پيا هو بلڪل ٻڌي رهيا آهن ڀلي توهان جو هر شيء بند ڪري ڇڏيو هي سيٽنگ مون توهان کي ٻڌائي هي معنيٰ هڪڙي فارملٽي صرف ان جي طرفان آئي هئي پر اڳ ۾ ئي سڀني ايپليڪيشنن جو پاڻ جيڪي پاڻ شيون ڪريون پيا پاڻ جو ايڪسيس پهرين کان ئي انهن وٽ آهي جڏهن توهان فيس بڪ پيج ڊائونلوڊ ڪري هلايو هوندو نه تڏهن کان ئي انهن وٽ ايڪسيس آهي ان کان علاوه توهان وي پي اين استعمال ڪندا آهيو انهن وٽ به ايڪسيس پنهنجي هر شيء جو هوندو آهي ٺيڪ آهي نه ته اهو چوڻ بيوقوفي آهي ته توهان جو فوٽوز وغيره ڏسي سگهن ٿا يا ڇا ٿا ڪري سگهن هو هونء به ڏسي سگهن ٿا اهڙي معنيٰ اصل لڪل ڳالهه نه آهي پر هي جيڪو نئون معنيٰ فيوچر انهن لانچ ڪيو ان جو مقصد اهو ته توهان ان کي بلڪل اجازت ڏيندا ته واهه ڇا اسين اهو ڏسي سگهون ٿا ڏسي ڪري توهان کي اهي شيون سجيسٽ ڪري سگهون ٿا جيڪي توهان ڏسڻ چاهيو ٿا فيس بڪ تي ٺيڪ آهي نه پر ڪجهه ڏسون پيا ڇوڪرا پڙهيل لکيل معنيٰ يونيورسٽين جا شاگرد ڊاڪٽرز وغيره ڪجهه بابا هي لائرز وغيره معنيٰ سڀ لڳي چڙهيا آهن آئي ٽي جا ماڻهو به لڳي چڙهيا آهن ته بابا آئون اجازت نٿو ڏيان فيس بڪ ته هو منهنجون معنيٰ فوٽو يا ويڊيوز استعمال ڏسي ۽ استعمال ڪري. معنيٰ ڪجهه ته شعور رکو، ڪاپي پيسٽ ڪاپي پيسٽ ائين ئي پاڻ اڳ ۾ به ڪيتريون غلطيون ڪيون آهن جنهن جي وجه سان پاڻ ڪيترن ماڻهن کي معنيٰ ڪيترو ئي ڪيرائي ڇڏيو آهي. معنيٰ مثال طور تي ڪا اهڙي پوسٽ هي ته ٺيڪ آهي هڪڙي پوسٽ آئي ٺيڪ آهي ڀئي ڪو نقصان ڪنهن کي ڪونه ٿو ٿئي پر انهي طريقي سان ڪيتريون ئي ماضي ۾ پوسٽون آيون جن کي پاڻ ڪاپي پيسٽ ڪري رکيو ۽ ماڻهن جي زندگي تي وڏو اثر پيو ۽ تمام گهڻو غلط معنيٰ سسٽم هليو ته مهرباني ڪري انهن شين کان بچو تحقيق ڪندا ڪريو هر شيء جي ڪا به خبر ڏسڻ کان پهرين هلائڻ کان پهرين. ان ۾ معنيٰ گهڙڻ کان پهرين يا ڪاپي معنيٰ رکڻ کان پهرين ڪنهن جي وال تان ڪاپي پيسٽ ڪرڻ کان پهرين ان تي تحقيق ڪندا ڪريو اصل ۾ معاملو ڇا آهي ۽ هر زندگي ۾ به جيڪي پنهنجي معاشري ۾ به شيون انهن کي به توهان ٻڌي ڪنن سان اڳيان فارورڊ ڪندا آهيو نه پنهنجي عادت ٿي وئي آهي ماڻهن جي هڪڙو دماغ ۾ اهو وائرس ٿي ويو آهي ته مثال طور ڪٿان ڳالهه ٻڌي سي بابا فلاڻي هيئن چيو بابا فلاڻي هيئن چيو فلاڻي کي ٻڌايو سي بابا اصل ۾ ڳالهه هيئن اٿئي پر معنيٰ هي فارورڊ ڪندا هلون ڪندا هلون ڪاپي پيسٽ ڪندا هلو اهو معاملو ڇڏيو ڪاپي پيسٽ وارو مهرباني ڪري سجاڳ ٿيو سجاڳي سان هلو ۽ پاڻ سنڌين ۾ وڌ کان وڌ اها مون ڏٺي اهي شيء آهي ڪاپي پيسٽ واري تحقيق کان ڪونه ڪندا آهيون دٻي ڇڏندا آهيون ته مهرباني ڪري هن شيء کي سجاڳي کان وٺو ۽ اهو سجيشن ۾ ڏيڻ جي لاء مون ڪيو توهان رول ڪيمرا واري آپشن ۾ وڃي ڪري هن کي آف ڪري ڇڏيو ته پوء اهو توهان کي معنيٰ مشڪلاتن جو سامنو ڪونه ڪرڻو پوندو ٺيڪ آهي مهرباني وڊيو سٺي لڳي ته شيئر لازمي ڪجو مونکي ڏجو اجازت ملنداسين ڪنهن ٻي وڊيو ۾ الله نگهبان.